قبيل شقق كمليه رير كان ليل كسي محمد مؤمن بالي هذا رير مؤمن بالي هذا وأوروريس أوروريس إسكو كان كاوية دربا كجرتا حوالا كجرة بعد عبد ما ما كجرة رير حاجيقو وبعد عبد ما ما رير كوشا قيستا إلا الكسا دبك قليا إلا عكتا أورورسا دا ما أنت بقولي اللواء تنكاس كأورورسا دا نورد أمريكا يو أس دولار أه كديري أديري أنيحلي كدوميها محيها تنقل دقب أديري هيا iskadaadiciyay garaadarii dagaaladii shacabkooda ku furay maalqabeen bay noqdeen maalqabeen baad ku noqonaysaan gacanyaraha u aanyah leh wiilasha leelka see daarood ismaaciila dabka la saaranhayo dadka lagu qaxinhayo dadka lagu dirahayo gadaal laga taagan yahay la dirahayo anaa soomaaliya idinla qaybsanahay dhegaysto anaa idinla qaybsanahay reerkan leelkase أنا أقانا صومالي إيدي جايستا إيدي جايستا إيدي جايستا إيدي جايستا دارود بيورا ما هو قسنيه قسقس حواد لا كتيرا دربا كتيرا بعد عبد ما ما كتيرا للكسا دارود با كتيرا وحر مهما هذا قصوا بحري حري يا أنك لحشون حول منهين يا aniga haddii ay moodeen xoolo inaan lahay way idin fahamsanahay riixaajiyo musiibada waa riixaaji musiibada waa reer xaaji reer muumin baa la yiraahdaa isku yihiin reerka gadaal ka jira ee habar gidir hubka lacagta soo siiya ee dhibaatada ka dambaysa galmudug ee goldogob ka dambaysa ee majeerteenka layn hayay ee cumar maxamuudka layn hayay ee riicbiciidyahanka layn hayay ee marreexaanka dhulkooda intay tagaan ninka marreexaan dilahayeen ee maskiinkii waalnaa intay naagahooda soo qabsadeen ninka u soo diray waa anyaxle habar gidiray sacaday wiil ninkii waalnaa gabdhaha videowa ka soo duubay ee niliga dilay ninka ka dambeeya waa guddoomiyaha anyaxle la yiraahdo ninka yiri ha la diro video ka duuba miidiyaha dhiga kaas weeye kan musiibada lacagta lagu soo shubahayo faad yaasiin baana ka dambeeyo waa reer abtigii waa siyaasad hay taranta waxaa ka guray joome iyo sheekh abuukar lacagta dhiigga dadka lagu daadinahaya joome nin la yiraahdo cabdinaasir cali aadan baa ka guray waa reer xaajigii baa guraya lacagta xawilaata tawakal baana loo diray dadka in lagu laayaa la rabaa annaga idin mahiilinayno idin mahiilinayn haddaan daarood nahay isku dhaqan ma nihin shaqo isku ma lihin sharaf ma lihidiin dumarkaa qabtaan idinkama fakadaan ilmahay idin dhaleen waad ku dirtaan wasaq baa tihiin washaysi baa tihiin anaa idin sheegaya dhegays dhaqan ma lahan ma xishoodaan diin ma lahan isma qabtaan reer xaaji ayagaana ka dambeeya dagaalada galmudug ka socda ee goldogob ka socda ee habar gidir lagu qaadahaya ee reer jalafka lagu qaadahaya hubka halkan baa laga guraa kanada sheekh abuukar baa ka gura jama ka gura nin kale minneapolis jooga magaciisa la yiraahdaa gura ee la yiraahdo garaad khaliif xawilaa tatawakal minneapolis ninka lacagta dirahaya weeye garaad khaliif baa dira lacagta asagaa boqol iyo labaatan xawilaata maraykanka ka dira oo u s oo dollara kanaday joogaan dhiig bay daadinhayaan kanaday joogaan lacag bay dirahayaan wadaad buu iska dhigahayaa dad dhiiggiisii buu dirahayaa hahay anigu waa idin ogaa waa idinla socdaa riixaajiyo uska leelkasa dhaladna ma tihiin daaroodna ma tihiin maamaa tihiin baadicaddaad ka soo jeedaan waa dir iyo baadicadde iyo xawaadle waxaan leeyahay leelkasa xalaashaay daaraadka ah yaan lagu shaqaysan reer xaajiyo idinku shaqaysan daarood idiin soo hiilinaayo ma jirto cumar maxamuud idiin soo hiilinaayo ma jirto majeerteen idiin soo hiilinaayo ma jirto may garteen waxaan idin leeyahay dadka waa dhibteen afkaad u duubataan al-shabaab baa tihiin argagixisayaasha galmudug gaalkacyo joogaa tihiin may maqlaysaan daaroodow
مي مقليسا عمر محمودو مي مقليسا رير بإيدي هكو مي مقليسا مريحانو وما هي لكرتان وما هي لكرتان رير كان رير كان شوشب وي رير كان لال كسب وحماها رير هاجي او قدال كتير او فليالة او اوسكاقة او وصخ بدل او دادك اسكدر او قريها الدمية او المها دادك والدك كدرة شيء قاد إيه شريف قاد أن أخلاق الهين أن أداب الهين إيه حاسدين تاء أو أن كف كويني أو المهن اللي نقدر هيا أو نقدر نوقد نجن شيء قاد الكوليستاري كاد ملحات كه كي أد المها ولا شيء إت كه رئيس بره ده إسقاط ملة ده إسقاط مها إت إدين هي اللي رئيس ملة والله اللي دارت فاربي ايدي هراو عمر محمودو عبد ايسو مهاتب كابتن ايوبو كابتن ايوب واكسي حيها كابتن ايوب من عقلي بدوية ان كارتي ذان ايدن هاي ستانان ايدن هفار حيا فار اووي ساعة خير جلفنا وحالي حي خمسة دقل دقل لو ريقا إلا ايكلا مير مان لو ريقا نكدد كينا ديل حيا نكدد كينا افكو ادوبان حيا وأن يحل قدوميها قلدقب وي قدوميها قلدقب بناك أصاب بحي شريته إيه هي وأن لا سوى نوي حي ووري الكيبا لا سوى نواري ووري أربار كيبا لقصري نيكا ويلشي نيدي لو أفكا أدوبت وأن يحل وأن يحل قدوميها قلدقب نيكا فريا وي نيك العقد لا صادر هيو أيجنا دفك الله صارنا هلا الكسها مساكينين تا إلا قال لعج السنة هيو ترنت قاران كي وصاب يد الإسكول جرو أشيق يد هذه ترنت مساكينين تا كهيو تك وداد الإسكول دي هاي إيه سامالي العق كبين يا وهابينة يا وهاوية وأنا إسكت قبطان عمر محمود يدين مهيلنا يا مرهان يدين مهيلنا يا فرب إيدي هنيدين مهيلنا يا عبد عيسى إيدين مهيلنا يا رق رق دلي اجي سيالة او هل دورات كد شير عمر محمود او ما شيرتان كلا يسان مركز افكو دوبان يسان اي هلو مركز افكو دوبان يس عمر محمود او ابها عمر محمود دلي او عمر محمود كي ما شيرتان كي افكو دوبان يسان او سعد سعد افكو دوبان يسان يا ما حد حارك كا قد هيا اتكي سعد الحاتك ايش حاركا وسياسة دوحك السعودة وسياسة وعك الصعدة خاتية بالك تاني إد أي دين هيان مجرتو إد أي دين هيان مجرتو إلا كلا ميرتان أو داراتك يا قشنك كلا إذا كجرا أكلا ميرتان دارات إذا ما صهيلي نيو في دمنا ورير حاجي وسخلي ورير حاجي إسكو كاريه ورير حاجي أسكغلي وأيجا دتك جدال كجرا وأيجا دتك إسكو درهيا وأيجا نعيبك عمر محمود يبي تشرتان وقابه وأيجا داراتك نعيبك وقابه يا مريحان وأيجا أن كبا حصلنا هاي ودات كودة يا رجولة يا الكوليستا هودة يا كاري وح جرت كها يا كاري وح برتي ورجع أن كبا حصلنا هاي وي ورير حاجي إسكو كاري ورير حاجي إسكو كاري رير مومن رير مومن رير مومن رير مومن رير مومن رير مومن خير كجدار إذا كتاجر ودي جينا كل عاجي سن هيا أدرس كنا إذا كدر هيا إذا كأي سعد ويلي أبتدي ساتين إذا كأي متشرتان ويلي أبتدي ساتين أنا إذا شيء هاي خير كان حرت إسكو شيء هاي خير كان حرت إسكو شيء هاي درس باتين أو ذاك باتين ولا لا تهين أهل باتين مركان لين إنسان معوس قاتيال معوسني أتقادن إنسان معوست أتقادن إنسان أضد كلين إنسان أض أفكو دوبن إنسان أو قدوميه اللي قل دوب أيحلى كده بإيطاليا عديلة وديبي قدوميه اللي مسكين كها قل دوب كها نك عديلة وديبي أتشل وبعدين يكرد وأيحلى نك عديلة وأيحلى نك لبا محيط الإرترية لبا الإرترية أو مسلمينا عديلة ودي ما يوي يعني حلا إتوب يوشق إنشر تيب يلف يوشق إنشر ما هذا أنا قد دارك سك عند جيسان دارا ده تكو عيد المرحان الكوليستيا شينا بابا سن إن رش كتنا عي باترون تكو عيد المرحان أو متشرتين عمر محمود كو عيد أو داراتك كو عيد
سأربطان سأريها تجينا كم عيان مال لقى فريست للاية ما تقال لمن فطلع إني كي جيران أيا قال لك تبي سيا أيا قال تك إني كدرة عرورت أي قبل هلا لا لا بقول سدا لا ما تها هيد ما يقانن وهل يسقي هاي ما يقانن ما هي ترى المهاد ولا شد بيك وقدر هيان عاسك كعقد هيان عادي بيك وعاي هيان قولي قاعد بيك دمين هيان سادك سادك بتبعد إنسان سيسلك كل إنسان قبل مساكين منك كتوم تاري ما البعيد كقلنا لنا هاي ما البعيد كيستعنا لنا ريحة شيسكو كاريو ريحة شيسكو كاريو يا ما البعيد كقلنا لنا هاي oo guriyihii nimankii isqabay naagii baad kala furtaan ilmiyadan dalin baad xabadka ku haysto ninka ka cayrisaan sheekayna iyo shariifkiina isma qabataan waa ku faraxsanahay reer jalaf maahayn hadar gidiroo dhan inay qabsato maxay tagaldag qabsada awaawayaal qabsada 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 raggiinii oo dhan wax ninka cunay ee ninka waalan naagaha u dhiibay fiidiyo ka dubay waa anyaale ninkii banaa ku soo taagay ee guddoomiyaha galdagab weeye ninka dhiiggiina qaba bajeerteen ninka dhiiggooda qaba waa anyaale soo idin kugu heliyaa ninki la leeyahay maxaa hadeed ayuub ayuub ma doqon baa moodaan ya kabtan ayuub ma doqon baa moodaan doqontu baa la yidhi دقمت إلا وش دواء كابتن أيوب ما إلا وحي رق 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 نيمة كتغي أيا قعنتي نكو مغن وأكسون يو هذل إي هذل إي هذل أوران كابتن أيوب سوي دكو بيليا فرعي نو يقانا وفركي نو يقانا وإسكو قصقص إناتي نو يقانا وحر إسكو تمت إناو يها يقانا إن اللي قفري سيارك قحيس إناتهين كارتاريال إناتهين وهابيال إناتهين داتك كل مدق لقفري سلا يا كالكعيل لقفري سلا إنا عدك كتهين بو أوقي حي وريا كما بقى هاي هذر قدر هاوي أنا كما بقى هايو لكن رير كان رير لو هيليا ماها وصخ إنكار كود عدي أو مصيبة إذي كود عدي ويا ريحاتي إذن كان إذن هبارها يا سلاد دان دو كده إذن كو هبارها يا سيما جامع يا شيخ أبوكر جامع يا شيخ أبوكر نما كلاكت كقول هاي أديك كود عادنا هيا مقالة ده بهات كالكعيا أدي قالة ده لاكت كوب بهين هيا أقاران كقول هيا ها رم بعدين شيء قال نما كينان مامي نما كينان بعد عده دارود متهين شرف مليرين يعني والله بان ميري شيخي حقيقة بان الجرير كان سفي عن بان وقعنا وحانو قاموسي قانو قاموسي كروغا في